یک مردمی غوث بزنجو گوں ڈٹئی۔ حاصل خان گوں تائید کرتہ نہ کن، بلے قدوسی اسٹورا دست بستہ اوشتاتگی۔ آ کہ قوم پرستی ءِ وطن دوستی ءِ دعویدار، من گشی، من اگر عطا اللہ گوں نٹئی، اکبر خان گوں نٹئی، قدوس بزنجو گوں ٹئی، منی ہم قوم پرستی مشکوک ہے۔ اگر تو غوث بخش گوں نٹہے، مالک گوں نٹہے، قدوس گوں صادق سنجرانی ءِ پشت و بان ہوئے، تئی ہم قوم پرستی منی نظرا مشکوک ہے۔ چیئرمین پیمرا قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ چیئرمین پیمرا قدم بڑھاؤ۔ یہ عجیب داستان ہے۔ ظہور بلیدی پادک ءِ باپ ءِ لیڈر ہے۔ آ قدوسی سرا تنقید کن۔ نام ءَ دگرے گرگ بی، بلے دگرے جان ءَ را نہ پڑے گی پرچا؟ ابا تو باپ ءِ نہ ئے۔ تو تو قوم پرستی ءِ دعویدار ئے، تو وطن دوستی ءِ دعویدار ئے۔ نام قدوسی گرگ بی کہ واب ئے، واجہ کجا ئے، واجہ درگیجے، بارے زندگ ئے، مردگ ئے، جان دراہ ئے، سلامت ئے، چے کہ ہمے وزیر اعلیٰ ئے۔ بلے مئے دگہ سنگت پاد کایاں۔ آ انچو اوشتاتہ اوشے کہ آئی جند ءِ پارٹی قیادت ءَ را گوشگ بوگا انت۔ یہ تاریخ ہے۔ ہر کس تکبر کن، اللہ را گی۔ مرچی گندگے۔ پرچا مزنیں گپ، مزنیں تقریر، ما مرچی دشتا پارٹی سنگت را گوشی۔ خدا ناما چوئیں گپ ما جنے۔ اللہ ءِ گرگا را دیر نہ بی۔ یہ عمران نامیں مردے استا، تب شما دیما انو بلا بلائیں گپ جا۔ من کس را انارو ندی، من چوش نہ کنی، من آو نہ کنی، من دزا من نندی۔ مروچی پریات کنگا، کوکار کنگا، رڑک کنگا، کس گوش نداری تے۔ تاریخ ہر چیز را درائے کن۔ او مروچی دورا اللہ زوری، باز زوری، چونکہ بازیں مردمانا گپتگے۔ منی گوشگ ءِ مقصد ایش انت کہ مروچی بلوچستان یہ صورتحال ءِ شکار انت۔ باندا کس مہ گوشی یہ قدوسی گناہ انت۔ بازیں واجہ گوشاں، انگا پہ وتی فائلاں دستخط کناں، اسکیم گراں، زر گراں، نام قدوسی کئے۔ جی واجہ، یہ وڑ نبی۔ تو ہم گون ئے۔ تئی یہ خاموشی، تئی یہ جرم، یہ گپ ءِ درنگاریا کن کہ تو نہ صرف شریک جرم مہ سمجھت، کس را نادان مہ سمجھت، کسے احتراماً، کسے رواجاً، بلوچی روایت ترا ہچی نہ گوشی، لیکن سیاسی حق و حساب کسی واسطہ قابل معافی نہ انت۔ چاہے آئی مرتبہ چقدر بلند انت، چقدر مزن انت، چقدر ٹوہ انت، چقدر پس و پیرکی نام انت، لیکن وطن، وطن حق و حساب، وطن یہ نوجوانانی یا آؤکیں نسل مستقبل ءَ کسے اگر گوشی، من چماں کور کنی، گوشاں کر کنی، دستاں منڈ کنی، دستخط کنی، کسے ہچی نہ گوشی، ایشی سرا خاموشی قتل بوت نہ کن۔ کسے خاموش بی، گڑا آئی ضمیر مرتگ انت۔ کسے ضمیر زندگ انت، آ یقیناً وتی ایمان ءِ تقاضا ءِ مطابقا یک نہ یک وڑے مزاحمت کن۔ من شمئے دیما عرض کنگا آں کہ واجہ، مروچی بازیں مردم گوشنت کہ گوادر ءَ را یک ملا ءِ حوالہ کنگ بوتا۔ بابا، ملا ءِ حوالہ کئے کو؟ نمائندہ تو ئے۔ ملا ءَ ہما سوال ءَ را چست کو کہ آ ادے پوریاگر ءِ سوال انت۔ ہما سوال ءَ را چست کو کہ ادے ماہیگیر ءِ سوال انت۔ اگر آ ماہیگیر ءِ سوال ءَ بی این پی، نیشنل پارٹی چست نہ کن، کسے بھی چست بکن، شیطان چست بکن، غریب روائی پشتا۔ اما شما وتی فرائضاں چہ غفلت ءِ شکار باں۔ ملا چے کو؟ ملا کو سندھی ٹرالر میں آیا، ڈنی ٹرالر میں آیا۔ ایشی سر بابا اعتراض چیز۔ تو بگو میں آیا۔ تو بیا تیرے ملا کو یک جگہ پوچھتا دے۔ بیا ملا، تو من درست یک جگہ بباں۔ یہ سمندر ادے مردمانی لاپ انت، اشانی رزق و روزی۔ بالکل تو صحیح گوشگا ئے۔ تو دگرانی پنت و پرمانا، تو دگرانی گوشتنا گوں، تو کسے ڈالر مافیا ئے، کسے وقت ایجنٹ جوڑ بئے، پدا گوشے کہ مکرانا چہ قوم پرستی ختم بوگا ئے۔ وتی بھی افعالا بچار، وتی بھی عملا بچار، پدا دومی را بگوش۔ تو گوں نیشنلسٹاں گوں، نیشنلزم ءَ گوں یک جاگہ نہ بئے۔ صادق سنجرانی ءِ پشت و پناہی ءَ تو قطعاً بلوچستان ءِ کسے حق حساباں گپت نہ کنے۔ مروچی افسوس ءَ گوشگ بیت کہ وقتے کہ زرداری گوشی کہ صادق سنجرانی قدوس کسے کشگی ہاں۔ نہ، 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 یہ بلوچ ہو۔ اگر بلوچ ءِ تاریخ، بلوچ ءِ تاریخ و بلوچ سیاست ءِ تاریخ ءَ قدوس پہ سنجرانی ءَ رستا، یا اللہ، آ تاریخ ءَ، آ تعریف ءَ بلوچ ءَ را نصیب مکن۔ من مرچی قدوس ءَ گوشی، شمارا خبر نہ، قدوس منی برازک۔ من آئی گوشگ توری، لیکن یک گپے، یک گپے کہ سرزمین بلوچستان ادے مظلوم حق و حساب سرا روتیں، گڑا اودا نہ براس چارگ بہ بی، نہ ناکوزک، نہ تروزک، نہ عزیز، نہ سیاد، نہ قوم، نہ قبیلہ۔ منا باید گوشی وزیر اعلی بلوچستان دو چکرا بی، لیکن وقت کہ ریکوڈک رو، سینڈ رو، تئی سائل وسائل رو، بلوچ چہ سیاست رو، بلوچ ءَ را ملکی سطح، عالمی سطح ڈیگریڈ کنگ بی، گڑا اے گپ ءَ را منی ضمیر قطعاً برداشت نہ کن کہ بلوچ ءَ را تو ڈیگریڈ بکن، نشان بدے کہ تئی صلاحیت ایشے کہ یہ ہیروئی تئی وزیر اعلیٰ، تئی شکل دنیا دیما ایشے، گڑا منا تئی فیصلہ چہ نفرت ہے، منا تئی یہ عملہ چہ نفرت ہے، منی حق جوڑ بی کہ من سیاسی مزاحمت، جمہوری مزاحمت بکنی، ترا ہم ثابت کنی کہ بلوچ شکل آ نہیں، بلوچ شکل ایشے۔ منا یکے بگوشی، یہ وڑے مردم کہ ملک سرا مسلط کنگ باں، پاکستان وتی تاریخ نازکیں موقع سرا، بلوچستان شدید مشکلات شکار ہے۔ بلوچستان را یہ وڑے مردمانی حوالہ کنگ، آیا پاکستان ءَ گوں، بلوچستان ءَ گوں، یہ سرزمین ءَ گوں دوستی یا دشمنی؟ وقت حالات نگیگ بہ باں، وقت ملک ءَ انتشار بہ بی، معاشی سبحالی بدحالی بہ بی، چشیں مردماں بیار کہ شش شش روچ واب بہ بی، یورپین یونین بہ، ورلڈ بینک بہ، آئینی نمائندہ بیایاں، اڑے کور کمانڈر کے واجہ واب گڑا یہ بلوچستان ءَ گوں محبت ہے۔ تو گوں بلوچستان ءَ یہ رویہ را کرتا یاد کن۔ شما یہ واجہ حاکمانہ ما گوشے روچی، شما ہمرو شڑیانی تا مردم کشے، شڑی تا درچ کشگا بی، مردم کشگا نبی۔ ہر مردم شما کشتا، آئی شڑی پروشتگا، پٹوئی شکلا، نواز شریف شکلا، مردمی برانی شکلا شما دیستا۔ خدا را یہ ملک سرا رام پکتے۔ درچ کشے، مردم کشگا نبی، مردم کی ردیات گملہ پروشی سے۔ یہ ملک را سیاسی دورا سوج بوجے مردمانی دستا بلے کہ آنا ضمیر آ سیاست کرتا کنا، ملکا چلائیں کرتا کنا۔ نیشنل پارٹی، نیشنل پارٹی قیادت اقتدار اگر گوز بوتے تو سینیٹ تا خاص خان بزنجو آ تقریر را قطعاً نہ کو۔ آئی قطعاً آ روچا آئی گپانا نہ جا۔ مرچی تاریخ ثابت کرتا۔ واجہ گپ لفظ لفظ، حرف برابر، زیر و زبر تا بیش ثابت بوتا۔ کہ شما مروچی یہ کارا کنگا روگا ہے۔ من سمجھی پاکستان ءِ آؤکیں روچا، یہ ہمے شمئے تاریخ ءِ بدتریں روچاں۔ شما بگوشے، مروچی یہ شرتریں روچاں یا بدتریں روچاں؟ ہما شمئے کشتگیں نہال، ہما برانچ ما گملہ ءِ تک کہ کشتگ، آئی شمئے گملہ پروشت، شمئے چیز کو عربی حملہ کو، شمئے کور کمانڈر ءِ کسی پتلون ءِ نام سوتے۔ ایشی مقصد چی کہ یہ تجربہ پہ ملک ءَ، پہ قوم ءَ ہم شر نیت، لہذا خدائی نام ءَ یہ تجربہ بند کرے۔ یہ ملک ءِ سرا رام پکنے، یہ ملک ءِ عوام ءَ را فیصلہ کنگ ءِ قوت بدے۔ بلوچستان ءَ را دو نمبریں خود رویں خود سریں سردارانی بھی حوالہ مکنے۔ مروچی بلوچستان، بلوچستان ءِ عوام یہ سوچگا مجبور انت کہ آیا گوما پرچا چو کنگ بی۔ لہذا بلوچستان ءِ عوام ءِ توار، آئی مقصد، سرپد ببیت۔ بلوچستان عوام وتی حق حاکمیت ءَ لوٹی۔ ادا جمہوریت ءَ وتی نمائندگ ءِ انتخاب ءَ لوٹی۔ ادا وتی ساحل و سمندر ءِ تحفظ ءَ لوٹی۔ اے ملک ءِ تہا باوقار عزت زندگی گوازینگ لوٹی۔ یکے ہمے گپ انت کہ آرا شما اے حقاں بدئے۔ پاکستان زندہ باد، بلوچستان زندہ باد، تیمیں ملک ءِ حاکم زندہ باد، لیکن بلوچ ءِ عزت درساں سے زیادہ ضروری ہے۔ مہربانی۔